اچو ته پٽ پڙهون پنهنجو سبق. ٺيڪ آ. هاڻي هي اڳ ۾ اسان ورڊ پڙهيو آ، ان ڪري ڪي الف کان پوء آ ري الف را. ڇا ٿيو؟ ها، کارا. هاڻي هي لفظ پڙهنداسين وري. هي ٻڌائجو هي ڇا آهي؟ ري ريل. ٺيڪ آ. ري ريل کي مٿون زبر ڏني ڇا ٿيو؟ ري زبر ر. هي ڇا آهي؟ کي کٽ. کي کٽ کي هي پيش ٿا ڏيون، هاڻي ڇا ٿيو؟ هاڻي ٻنهي کي ملائي پڙهو. ري زبر ر، کي پيش رکو، ڇا ٿيو؟ رک. ڇا رکي؟ کارا رک. هي ڇا آهي بٽ؟ ري ري ل الف ڏنوسيس. شاباس، ري الف را. ۽ هي ڇا آهي؟ هاڻي ڇا ٿيو؟ ري الف را تيزي ري تي را تي. اڇا، هي ڇا آهي؟ هي ڇا آهي؟ جيم آجو ڪاٿي آ؟ هي ڇا آهي؟ جيم جتي. ٺيڪ آ. هاڻي جيم سان گڏ وري واء ملايون ٿا، ڇا ٿيو؟ معنيٰ ٻنهي کي نه زبر آ نه زير آ نه پيش آ، رڳو ملائينداسين جيم وا جو، جيم وا جو. هي آ وري هاڻي هي ڇا آهي؟ تي تارو. تي تاري سان الف ملايوسي. اڇا، ري ساڳي الف ملايوسي، ڇا ٿيو؟ تارا. ٺيڪ آ. هي ڇا آهي؟ ڏال آ. ڏال کي ڏو زير ڏني ته ڇا ٿيو؟ ٺيڪ آ. ۽ ان کان پوء آهي سين. سين سيٽي، پوء مٿان پيش ڏنوسيس، هاڻي ڇا ٿيو؟ تارا ڏس. ٺيڪ آ. ۽ هي ڇا آهي؟ دال در. وري ڇا آهي؟ هاڻي ڇا ٿيو؟ اڇا، هي ڇا آهي پٽ؟ ڳي ڳئون. ڳي ڳئون کي سان گڏ الف ملايو، ڳي الف ڳا. هي ڇا آهي پٽ؟ نون سان الف ملايوسي، ڇا ٿيو؟ ڳا نا. ٺيڪ آ. ادا گانا. اڇا، هي ڇا آهي؟ ڳال ڏيڏر. هي ڇا آهي؟ يي يڪو. هاڻي ڇا ٿيندو؟ ڳال يي ڏي. ڳال يي ڏي. ٺيڪ آ. ڇا ڏي؟ ادا گانا ڏي. هي پڙهي آياسين اڳ ۾، ري الف را. ٺيڪ آ. هي ڇا آهي؟ زي زي زنجير آ. زي زنجير کي سان گڏ وري يي. هي ڇا آهي؟ يي يڪو. ري الف را. زي ي زي. را زي. رازا ڪهڙا ٿيندا آهن؟ جيڪي جڳهون ٺاهيندا آهن. ٺيڪ آ. هي ڇا آهي؟ جيم جتي. جيم جتيء سان وري هي يي ملائيسي، ڇا ٿيو؟ جيم يي جي. هي ڇا آهي؟ ميم مس. الف ڏنوسيس. هي ڇا آهي؟ نون کي هيٺون زير ڏنيسي. ها، هاڻي يي ڏنيسي ته ڀلا. ها، ميم الف مان ماني. هي ڇا آهي؟ مٿئون ڇا ٿيو؟ اڇا، هن کي سان گڏ هڻ ملايوسي، ڇا کڻ؟ ڪنهن جي؟ ها، رازي جي ماني کڻ. رازي جي ماني کڻ. رکو. رات جو تارا ڏسو. ادا ٻانا ڏي. رازي جي ماني کڻ.